Салом, Фарзона ҳастам бо шумо дар YouTube канали Lifestyle in Korea. Аньясай ёробун, Фарзона имнида. Хуш омадед ба канали оилавии мо дӯстону подписчикони азизам. Пеш аз оғози барнома бароятон гуфтание дорам. Компанияи Faberlic занҳои хонашинро ба кор даъват мекунад. Чӣ тавр? Бо диққат бошед, мефаҳмонам. Дар ин кор аз шумо маълумоти олӣ лозим нест. Забони русӣ низ ҳатмӣ нест. کار در حقیقت موافق زنهایی که خانه‌نشینند، نخواندند و در تربیت فرزندان خود مشغول هستند. زنهای خانه‌نشین فرصت آن رسید که شما نیز برابر زنهای کارگر در بیرون نه بلکه در آن همان خانه نشسته مهنت کرده معاش خوب به دست آورید. چگونه که میدانید کمپانی فابرلیک با محصولات‌های بلندصفتش در جهان مشهور است و از تمام مملکت‌ها زنها در این کمپانی کار و فعالیت می‌کنند. رفت کار چگونه است؟ فکر نکنید که شما بارو گرفته خانه به خانه گشته سودا می‌کنید. نه، شما در خانه نشسته برابر تربیت فرزندان تنها طریق تلفن، اینترنت در این فیرمای فابرلیک کار می‌کنید. کماندای مخصوصی خود را می‌سازید و از روی کمانداتون بال گرفته به بالا می‌روید و معاش می‌گیرید. این حقیقت است. یگان جای فریب و نیرنگ ندارد. دوستان عزیز، امروز ها می‌بینیم چقدر زن‌های تاجیک حتی بسیاری بلاگرای یوتیوب در آن همین فیرمای فابرلیک کار می‌کنند، چون که کارش حقیقت است. معاش خوب می‌دهد کمپانی فابرلیک. فیرمای فابرلیک نه تنها کسمتیکاهای آرایشی دارد، اینچنین محصولات‌های لازمه‌ای که در روزگار استفاده می‌بریم، چون ما زن‌ها همیشه در کوچه سر و کار داریم. تمام اشیاءهای کوچه را ما از مغازه‌ها خریداری می‌کنیم و شما می‌توانید از این پس آن همان لوازماتی که در کوچه است، یعنی تمام اشیاءهای کوچه را، طبق و کاسه و سکواراتکای و دیگر салфеткаҳо, латтаҳои чангтозакунӣ, маҳлулҳо, собуну, шампуну, айнаю дигаре ки ҳамеша дар зиндагӣ мо истифода мебарем, аз ин пас метавонед аз ин компанияи Faberlic харидорӣ кунед. баробари харидорӣ кардан ба шумо бал дода мешавад ва шумо метавонед ба воситаи бал боло бароеду компанияи худро сохта маоши хубро ба даст оред. این حقیقت است. دوستان عزیز، بانوان عزیز، بانوانی که در خانه نشستید، شانس را از دست ندهید. باور کنید بهترین پیشنهاد کار است برای شما. اینچنین این کمپانی باز غیر این розыгрыш ها دارد، توفه ها دارد، بونوس ها دارد. زنهای عزیز، پشیمان نمیشوید، برعکس شاد میگردید. نفرانی که اگر میخواهند کار و فعالیت نمایند در این کمپانی فابرلیک میتوانند طریق آن همین رقم‌های گذاشته شده و آن همین خواهرک عزیز نویسند و شما طرز رجیستراسیون کردن را، یعنی آموختن کار را، سرشوی کار را به شما میفهمانند تا رسیدن به دیرکتوری و شما تمام نازکی‌های آن همین کار را میفهمانند. این خواهرک عزیز ما طول 7-8 ماه میشود که در این کمپانی فابرلیک کار و فعالیت دارند. در این مدت کوتاه الکی دیرکتور شدند و 3 لینیا را پیش میبرند. در این مدت کوتاه توانسته است که این خواهر عزیز خود را به دیرکتوری رساند و شما نیز دوستان میتوانید که کار نمایید، فعالیت نمایید و در چنین مدت کوتاه به بالا برآیید. زنهای عزیز، فرصت فرا رسیده است. پیش از آنکه که شما اعضا میگردید در این کمپانی، با شما تمام نازکی های کار را میفهمانند، شما را در کار تیار میکنند. بعدا شما میتوانید که با کار شروع کنید. برای اعضا شدن در این کمپانی تنها از شما نام و فامیلیا، روز و ماه و سال تولد، سراغ خانه‌تان و کپی پاسپورت. صورت پاسپورت لازم نیست. آن همین قدر چیز برای اعضا شدن لازم است، دیگر چیزی لازم نیست. دوستان عزیز، شانس را از دست ندهید. در زندگی پول به دست آوردن کاری سهل نیست، یعنی کاری آسان نیست. با آسانی مبلغ به دست نمی آید. برای به دست آوردن مبلغ تنها مهنت حلال لازم است، یعنی مهنت کردن و با پیش حرکت کردن است. کار زحمت طلب است. هر آن کاری که با مشکلی سر می شود، البته که آینده راحتش فراوان می شود. بانوان عزیز، زندگی خود را از اینجا آغاز کنید. البته که از فیرمای فابرلیک شانس را از دست ندهید.
нафароне ки агар мехоҳанд кору фаъолият намоянд дар ин компанияи Faberlic метавонанд тариқи ана ҳамин рақамҳои гузошташуда ба ана ҳамин хоҳараки азиз нависанд ба шумо тарзи регистратсия карданро, яъне омӯхтани корро, саршавии корро ба шумо мефаҳмонанд то расидан ба директори ба шумо тамоми нозукиҳои ана ҳамин корро мефаҳмонанд. Бароятон барору комёбиҳоро таманно дорам. орзуи нақшаҳои зиндагиятонро дар ана ҳамин компанияи Faberlic амалӣ намоед. дӯстони азиз, чӣ хеле ки мегӯянд меҳмон атои худо аст. ҳар гоҳе ки меҳмон ба дари хона дарояд, баробари даромаданаш файзу баракаташ бо худ медарояд. хуб, аз ин рӯ имрӯз низ ба хонаи мо меҳмон омад. меҳмон аз Тоҷикистон, як модари азиз, як инсони нексиришт, инсони азизу меҳрубон, як модари тоҷик. ин модари яке аз ҳамкурсони ман ҳастанд. ин модари азиз бори аввал аст ки ба ғарибӣ меояд. хеле дар ин ҷо зиқ шуданд ва хостанд ки ба хонаи мо биёянд ва аз писарашон хоҳиш карданд ки маро ба хонаи Фарзонабар. занг зада аз ман пурсиданд ки хона ояд модарам мумкин аст? гуфтам албатта, меҳмон атои худо аст. дари хонаи ман ҳама вақт кушода аст. нафаре ки дилу ният мекунад ба хонаи ман омадан, ман ҳатман он шахсро қабул мекунам. албатта ин лаҳза бошад меҳмонон омаданд, барояшон манту кардам, мантуи тоҷикӣ. сараввал дуои он касро мегирем, баъдан сарҷам нишаста нуништа мекунем. дӯстони азиз, то охири навор моро ҳамроҳ бошед. إلهي آمين آبادی من مکان شمیری رحمان آموزش به الفاظ سلامتی سر خاندان فیض برکت گنج عزیز نفس و خزم پروردگار و اولاد مقصدی است که برساند الله مهربان برای قرار بده همه را خدا و مراد مقصدش برسونه الله مطلب منم بچه دار نویسنی آمین آمین بابا خوش آمده خاله جان. خوش آمده خاله. نه دنیا میروم. کودکان را بینید خیلی خرسندند، شادیشان کنار ندارد. وقتی که کودک یک جا می شود با یک دیگر خیلی خرسند می شوند، شاد می شوند. خانت میرم ولی بنصیب آلی خانه که شد بگیده کامرا گیرم کنم نمید جاشی کامرا گیرم کنم کلا میکروفون رو گیرم سویا ماتوس همینطور خیلی بودم خیال رفته زور کرده خواهد خیلی زور کرده خونه کنون به زور رده من با اینجا دا تا دا رحمت خاله جان، رحمت کلام. این شعر خالم تا خسروم پدری همه وقت میگفتن، فقط روزای زودروزم همین شعر میخوندن و به گپ میزدن سلام علیک کردن. مادر عزیز باز برای من شعر قرائت کردن، خیلی میندار شدم، راستی گپ در هیجان افتادم. تشکر زیاد مادر جان عزیز، تنتون درد را نبیند با چنین سخنهای زیبایتان. سارا خودش خیلی سارا دیم برشدگی برخ خواهر تکلکن. روزی در روز کودکای دخترکای نازنین در خانه زیق شدن، آمده خانه کودکای ما دیدن، کودک به کودک بینه چه خرسند میشوند، خوشحالی دارند، خرسندی دارند. با قریبی آمدن به کره از این لحاظ تا حال صدیق نبردن کودکان رو در خانه روزی در روز زیق شدن. در تاجیکستان در حولی می ایستادند. کودکی که در حولی کلان شود یک بار به دیگر شهر آمده، علل خصوص در همین خانه های یعنی سکسی ایستادن خیلی مشکل است برای کودکی مایده. از این رو آمدن با کودک شیشته بازی کرده خیلی شاد شدن. انا میخوام دوستانی عزیز، مهمان های ما خیلی شیشتن، خیلی صحبت کردیم، شاد شدیم از دیدار یکدیگر. جنگ سر میاد. حالا یا صدیق میرم و صدام موشیم بور میکنیم.
دوستان عزیز در اینجا باشد با شما خیر و خوش میکنم. در پناه خدا باشد. خداوند نگهبانتان تا برنامه های آینده. یارابون تا من نیا انیان.